السلام عليكم ورحمة الله وبركاته. Donc من بعد ما شفنا comment établir le bilan fonctionnel, اليوم غادي نشوف ان شاء الله معكم هاد لا فيديو concernant les indicateurs d'équilibre fonctionnel. Autrement dit, les paramètres d'équilibre fonctionnel اللي هما le fonds de roulement fonctionnel, le besoin de fonds de roulement ou bien ce qu'on appelle le besoin de financement global et la trésorerie nette. Donc نبداو la vidéo ديالنا ان شاء الله على بركة الله. Donc sur la base des reclassements et des retraitements énoncés précédemment, l'analyse du bilan fonctionnel est réalisée au moyen de trois outils appelés indicateurs d'équilibre fonctionnel, les HOMA, le fonds de roulement fonctionnel, le besoin de financement global et la trésorerie nette. بمعنى من بعد ما صوبنا le bilan fonctionnel à travers هذاك le tableau اللي شفنا فيه les principaux reclassements et retraitements. Donc صوبنا هذاك le bilan fonctionnel كندوزو l'étape suivante, كندوزو للمرحلة الموالية. شنو هي l'analyse، نحاولوا نحللوا هذاك le bilan fonctionnel. Donc هذيك l'analyse du bilan fonctionnel كدار عن طريق واحد ثلاث وسائل، ثلاثة لي بارامتر، ثلاثة لي زوتي، ثلاثة لي زانديكاتور اللي كنسميوهم لي زانديكاتور ديكيليبر فونكسيونيل او كنسميوهم لي بارامتر ديكيليبر فونكسيونيل اللي هما لو فون دو رولمون فونكسيونيل لو اف ار اف، لو بوزوان دو فينانسمون جلوبال لو بي اف جي اي لا تريزوري نت. دونك هادو كيتسماو لي زانديكاتور ديكيليبر فونكسيونيل. Donc, أول حاجة غنبداو بها هي la définition du fonds de roulement fonctionnel. Autrement dit, c'est quoi un fonds de roulement fonctionnel? بطبيعة الحال, le fonds de roulement fonctionnel est l'excédent des ressources stables sur les emplois stables. Donc, ملي كنهضر على les ressources stables كنهضر على financement permanent, c'est-à-dire la classe 1. وحنا عارفين بأن financement permanent كتكون à la fois من les capitaux propres ou les dettes à long terme اللي هما les dettes de financement. بطبيعة الحال les emplois stables هو l'actif immobilisé, c'est l'acquisition des immobilisations faites par l'entreprise. Autrement dit, الموارد الدائمة والاستعمالات الدائمة، هذوك الموارد الدائمة ملي كيمولوا لي الاستعمالات الدائمة هذاك الشيء اللي كيشيط ليا كيتسمى فون دو رولمون. بعبارة أخرى، من بعد ما مولات المقاولة شراء لي زيموبيليزاسيون ديالها، ملي شرات لي زيموبيليزاسيون ديالها كاملين اللي كاينين في لاكتيف ايموبيليزي كيشيطوا لها واحد الفلوس، هذاك الفلوس اللي كيشيطوا لها كيتسموا بالنسبه لنا لو فون دو رولمون. السؤال فاش غادي ينفعني هاد لو فون دو رولمون؟ بطبيعه الحال هادوك لي ريسورس ستابل ديسپونيبل ابري افوار فينونسي لاكتيف ايموبيليزي كيساعدوني في تمويل لو سيكل ديكسبلواتاسيون ديالي. اوترومون دي غيساعدوني في تغطيه الحاجات ديال التمويل اللي غادي تنتج ليا من لو سيكل ديكسبلواتاسيون. دونك غادي نشوفوا دابا ليتيليتي ديال هذاك لو فون دو رولمون فونكسيونيل فاش غادي ينفعني. Alors, غنشوفوا دابا l'utilité du fonds de roulement fonctionnel. بعبارة أخرى، فاش غادي ينفعني هذاك le fonds de roulement fonctionnel. Un fonds de roulement fonctionnel est nécessaire aux entreprises du fait des décalages dans le temps. Un décalage entre les achats et les ventes, ceci entraîne la constitution de stock. Un décalage entre les produits comptables et les paiements correspondants qui donne naissance à des créances. المعنى، le fonds de roulement الدور ديالو أو النفع ديالو كيتجلى في انه كيكون واحد الديكالاج ما بين لي زاشا ولي فونت. بطبيعه الحال فيما كنشري اون اتوندون بيع، في انتظار البيع خاصني نستوكي هذوك لي زاشا، كو سو سوا لي زاشا دو مارشانديز او اشا دو ماتيير بروميير. يعني هذوك لي مارشانديز اشتي ولا هذوك لي ماتيير بروميير اشتي ils doivent être stockés en attendant l'opération de vente. هذاك لو ستوكاج كينتج عليه دي فخي، كينتج عليه دي كو. منين غنجيب فلوس انايا باش نمول هاد لو ستوك، هاد لو ستوكاج هذا باش غادي نخلص هاد لي فري دو ستوك، باش غنخلص هاد لو كو دو ستوكاج. دونك يكون عندي ان بوزوان دو فينانسمون. نقدر ننتج من ديكالاج اونتر لي برودوي كونطابل اي لي بايمون كوريسبوندون. يعني انا فيما كنبيع لي كليون ديالي ماشي بالضروره كنتخلص او كونطون، ماشي بالضروره كنتخلص سور لو شون. يقدر هذاك لو كليون يطلب مني ان ديلي دو بايمون ديال شهر، ديال شهرين، ديال 15 يوم انسي دو سويت. يعني انا ملي كنبيع ما كندخلش الفلوس سور لو شون، ما كنتخلصش او كونطون. ça veut dire quoi؟ ça veut dire كتولي عندي دي كريونس. يعني انا كنبيع ما كندخلش فلوس، كنشري وهذوك المشتريات كنستوكيهم كنتج عليه دي فخي. يعني هذاك لو سيكل ديالي كيولي ان سيكل كي جينير ان بوزوان دو فينانسمون، كينتج عليه واحد حاجه ديال التمويل. شنو الدور ديال الفون دو رولمون فونكسيونيل؟ الدور ديالو هو انه كيمكنني انني نروج لاكتيفيتي ديالي، نروج المسائل ديالي
en attendant تخلص من عند les clients en attendant نبيع هذوك les achats stockés. C'est clair? Donc هذاك لو فون دو رولمون الدور الاساسي ديالو هو تمويل، هو لو فينونسمون ديالاش ديال لو سيكل ديكسبلواتاسيون ديالي. Donc وصلنا دابا لو calcul du fonds de roulement fonctionnel. Donc le fonds de roulement fonctionnel égale ressources stables moins emploi stable. Autrement dit, financement permanent moins actifs immobilisés. حنا كنعرفوا بان financement permanent كتكون من capital propre plus les dettes de financement. Donc financement permanent اللي هي capital propre plus dette de financement ناقص actifs immobilisés. Donc le fonds de roulement égale ressources stables moins emploi stable. Donc deux cas peuvent se présenter. Cas numéro 1 غيكون عندنا الفون de roulement أكبر من صفر. بعبارة أخرى غيكون عندنا الفون de roulement fonctionnel positif. ملي كيكون عندنا لو فون de roulement fonctionnel positif, ça veut dire بأن les ressources stables arrivent à financer la totalité des emplois stables avec un excédent. Donc كتكون عندي situation d'équilibre financier du haut de bilan. بعبارة أخرى الموارد الدائمة اللي كنتوفر عليها اللي هي عبارة عن كابيتال بروبر ديون دائمة كتستطيع أنها تمول ليا لي زومبلوا ستابل كاملة وكيشيط ليا واحد الفائض اللي كنسميه فون دو رولمون فونكسيونيل. دونك هاد لا سيتوياسيون، هاد الوضعية كتميز بأنها وضعية توازن مالي، مقاولة متزنة ماليا. علاش؟ لأن الفون دو رولمون فونكسيونيل خرج لينا بوزيتيف أكبر من زيرو. الحالة الثانية غيكون عندي لو فون دو رولمون فونكسيونيل أصغر من صفر. في هذه الحالة اش كنقول؟ Les ressources stables n'arrivent pas à financer les emplois stables. La situation de l'entreprise est alarmante. Il faut trouver d'urgence de nouvelles ressources stables. Augmentation de capital, nouveaux emprunts. هذا situation كتميز بأنها situation de déséquilibre financier. بمعنى ملي كيخرج لي فون دو رولمون فونكسيونيل سالب أصغر من صفر، في هذه الحالة كنقول بأن لي ريسورس ستابل الموارد الدائمة لا تستطيع أن تمول لي زومبلوا ستابل الاستعمالات الدائمة اللي هي لاكيزيسيون دي زيموبيليزاسيون. هذه الوضعية تعتبر خطيرة، سي اون سيتوياسيون اللي هي دونجوروز بور لونتربريز. خاص المقاولة أنها تبحث على نوفيل ريسورس، موارد جديدة وتكون دائمة. كمثال أنها ترفع من رأس مال ديالها أو تمشي عند لا بنك وتطلب منه قروض بنكية طويلة الأجل. دونك ملي كيخرج لي لو فون دو رولمون فونكسيونيل اصغر من صفر او سالب، هذه الوضعيه كتميز بان وضعيه عدم توازن مالي. سي اون سيتوياسيون دو ديزيكيليبر فينانسي تو سامبلومون. توتفوا لو فون دو رولمون فونكسيونيل اللي حسبنا الا خدينا غير بوحدو كتكون عنده واحد المعنى نسبي. ما يمكنش نكتفي غير بالفون دو رولمون ونحكم على لا سيتوياسيون فينانسيير دو لونتربريز. اش خاصني ندير؟ خاصني نشوف دوطخ بارامتر اللي غادي نقارنو مع لو فون دو رولمون فونكسيونيل باش يمكن ناخذ واحد الحكم اللي هو ساتيسفيزون مقنع ديال لا سيتوياسيون فينانسيير دو لونتربريز. شنو هو هاد لو دوزيام بارامتر اللي غنشوفو؟ هو لو بوزوان دو فينانسمون global ou bien ce qu'on appelle le besoin en fonds de roulement. Alors السؤال اللي كيطرح نفسو d'où vient ce besoin de financement global؟ منين جاتني ولا منين كتنتج هذا لو بوزوان دو فينانسمون global؟ كما شرحت سابقا le besoin de financement global existe du fait des décalages dans le temps entre les achats et les ventes qui entraînent la constitution des stocks, les produits comptables, c'est-à-dire les ventes et les paiements correspondants, le paiement des clients qui donne naissance à des créances. طبيعة الحال les achats de matières premières, les achats de marchandises en attendant l'opération de vente, des achats ils sont stockés. وهذا لو ستوكاج ديال هاد لي زاشا كينتج عليه دي فخي، كينتج عليه دي كو. ها لو بوزوان دو فينانسمون الاولى. لو ديكالاج entre les produits comptables et les paiements correspondants. C'est-à-dire انا اون فوا كنبيع ماشي بالضروره هذاك الكليون يخلصني سور لو شا، يخلصني او كونطون. نقدر نبيع لهذاك لو كليون ويطلب مني ان ديلي ديال ان موا، دو موا، ان موا اي دمي، 15 جور، اون سيمين. ليسونسيال هو انني ما كندخلش الفلوس سور لو شا. دونك ها لو بوزوان الثاني. هاد الديكالاج ما بين لي زاشا و لي فونت، ما بين لي برودوي كونطابل اي لي بايمون كوريسبوندون كينتج عليه واحد ان بوزوان دو فينانسمون اللي كنسميها بوزوان دو فينانسمون جلوبال.
هاد لو بوزوان دو فينانسمون جلوبال كتخفف باش كتخفف بواحد دي ريسورس كنسميوهم دي ريسورس ا كور تيرم. Donc ces besoins de financement sont atténués par le décalage entre les charges comptables, c'est-à-dire les achats, et les paiements correspondants, paiements des fournisseurs, qui donnent naissance à des dettes et procurent des ressources. Les ressources qui sont des ressources à court terme, هما اللي غيمولوا ليا هذوك les emplois à court terme. بعبارة أخرى l'entreprise باش تخفف من هذاك le besoin généré par le cycle d'exploitation اش كدير؟ كتحاول تشري ودير دائما واحد الديكالاج ما بين الشراء والخلاص. يعني غنشري من عندك السي الفورنيسور اليوم وماشي بالضروره نخلصك اليوم، نقدر نخلصك ديسي ان موا، ديسي ان موا دمي، ديسي دو موا، ديسي اون سيمين. ليسونسيال هو انني كنحاول نكاردي هذوك لي ريسورس، نحاول نحافظ على هذوك لي ريسورس فينانسيير وما نحاول نخرجهم، نحتفظ بهم باش يساعدوني من التخفيف ديال هذاك لو بوزوان جينيري بار لو سيكل ديكسبلوطاسيون. يعني نشري من عندك السي الفورنيسور وما نخلصكش دابا، نحاول éloigner les délais fournisseurs afin de garder les ressources financières. علاش؟ لأن la circulation de l'argent au sein de l'entreprise il ressemble à la circulation sanguine dans le corps humain. يعني خاص الفلوس ديما تكون رايجه لأن كنشبوها باش بالدورة الدموية. إن فوا كتوقف الفلوس وسط المقاولة بحال قلتي الإنسان كتوقف ليه الدورة الدموية كتحكم عليه بالموت. دونك باش ما تموتش المقاوله خاص الفلوس دائما تكون رايجه دائما دايره. دونك اون فوا نشري ما نخلص سور لو شون، دائما الوانيي لي ديلي فورنيسور. غروسو مودو اون فوا نشري نحاول الوانيي لي ديلي فورنيسور، نبعد لي ديلي فورنيسور باش ما نخرجش فلوس بكري، وفيما نبيع نحاول نغابروشي لي ديلي كليون، ما نحاولش نعطي دي ديلي طوال لي كليون باش ندخل الفلوس بكري. في هذه الحاله ما عمرو غيكون عندي ان بوزون دو فينانسمون، ولا كانت عندي ان بوزون دو فينانسمون غتكون ان بوزون اللي هي مينيم، ما غتكونش كبيره بزاف. دونك الاستنتاجات اللي يمكن لي نخرجهم على الشكل التالي. Les actifs circulants créent des besoins de financement. Les dettes circulantes procurent des ressources pour l'exploitation de l'entreprise. Le besoin de financement global est le solde entre ces besoins et ces ressources. المعنى les actifs circulants اللي كتكون principalement من les stocks ou les créances clients مالها كتنتج عليها un besoin de financement. Les dettes circulantes اللي كتكون principalement من les dettes fournisseurs كينتج عليها واحد الموارد ديالاش de l'exploitation de l'entreprise. Donc la différence entre les emplois circulants et les ressources circulantes nous donne un besoin de financement global. Autrement dit, le besoin de financement global est le solde et la différence entre ces besoins et ces ressources. Alors, c'est quoi un besoin de financement global? Qu'est-ce qu'on entend par un besoin de financement global? بالنسبة لنا, il représente le besoin de financement généré par le cycle de l'exploitation de l'entreprise. هذاك le besoin de financement global ou bien ce qu'on appelle le besoin de fonds de roulement هي الحاجة ديال التمويل، حاجيات المقاولة من التمويل الناتجة من هذاك le cycle d'exploitation de l'entreprise. Autrement dit, le besoin en fonds de roulement, le besoin de financement global égale actif circulant hors trésorerie moins passif circulant hors trésorerie. بعبارة أخرى, la classe 3 moins la classe 4. Donc une fois le besoin de financement global calculé, deux cas peuvent se présenter. Donc le premier cas, le besoin de financement global supérieur à 0, c'est-à-dire positif. Cela signifie que les emplois circulants, mais quand on les emplois circulants, l'actif circulant hors trésorerie, c'est-à-dire la classe 3, sont supérieurs aux ressources circulantes qui principalement les dettes du passif circulant, c'est-à-dire la classe 4. Ce qui traduit un besoin de financement à court terme. يعني كتولي عندنا واحد الحاجه ديال التمويل à court terme. Cas numéro 2, ملي كتكون عندي besoin de financement global أصغر من صفر, inférieur à 0, c'est-à-dire غتكون عندي négatif. Cela signifie que les ressources circulantes, c'est-à-dire les dettes du passif circulant, sont supérieures aux emplois circulants. Ce qui traduit une ressource كيولي عندي واحد المورد ديال التمويل à court terme. Donc, il y a un point très important à signaler,
c'est que le besoin de financement global est généralement positif. Donc, في أغلب الأحيان كتكون le besoin de financement global موجبة كتخرج لنا positif. باستثناء le secteur de la grande distribution. ملي كنهضر على le secteur de la grande distribution, par exemple مرجان, أسيما, بيم, كارفور, ainsi de suite. هادو ما كيستوكيوش لمدة طويلة وكيبيعوا او كونطون، يعني كيتخلصوا سور لو شون، ما كيعطيوش ان دالي. يعني ملي كتمشي للمرجان ولا كتمشي لاسيما ولا كتمشي للبيم، اون فوا كتشري كتخلص سور بلاص، ما كتقولش لهم انا تصبروا عليا واحد دو جور ولا اون سيمين ولا ان موا، كتخلص او كونطون هادوك لي مارشانديز اشتي. ولكن هاد لي زونتربريز دو لا غروند ديستريبيسيون اون فوا ايل فوند هادوك لي مارشانديز كيتخلصوا او كونطون سور لو شون، ولكن ملي كيشريو دائما كيستافدوا من واحد لي دالي فورنيسور، يعني ملي كيخلصوا تالاش تدوز واحد المده، سيتادير كاين نو ريغلورا سي ديت فورنيسور كو بلو تار. يعني الفلوس دائما كتكون رايجه، ديما الفلوس موجوده. علاش؟ لانهم اون فوا كيبيعوا كيتخلصوا سور بلاص، اون فوا كيشريو ما كيخلصوا تدوز واحد المده. Donc généralement كتكون الفلوس دائما رايجه، raison pour laquelle une fois on calcule le besoin de financement global ديال هاد لي entreprises de la grande distribution كنلقاوها négatif. وصلنا دابا la trésorerie nette. Donc trésorerie nette c'est l'excédent des liquidités sur les financements bancaires courants. بعباره اخرى une fois كنهضر على الليكيديتي ديسپونيبل كنلقاهم في la trésorerie active les banques وفي les caisses. وملي كنهضر على لي فينونسمون بانكير كورون كنهضر على لي كونكور بانكير لي كريدي بانكير ا تري كور تيرم اللي كيكونوا جينيرالمون في لا تريزوري باسيف. دونك شنو هي لا تريزوري نت؟ هي لا ديفيرونس كي اكزيست انتر لا تريزوري اكتيف اي لا تريزوري باسيف، او بيان لا تريزوري نت تساوي لو فون دو رولمون فونكسيونيل موان le besoin de financement global. Donc pour calculer la trésorerie nette, on fait recours à deux formules. La première formule, c'est que avec la trésorerie nette, تساوي trésorerie actif moins trésorerie passif, ou trésorerie nette تساوي fonds de roulement moins besoin de financement global. Alors, deux cas peuvent se présenter. Cas numéro 1, ملي كتكون عندي لا تريزوري نت اكبر من صفر، كتكون عندي لا تريزوري نت بوزيتيف. كما شفنا لا تريزوري نت ايغال لو فون دو رولمون فونكسيونيل موان لو بوزوان دو فينانسمون جلوبال. بطبيعه الحال ملي كيكون عندي لو فون دو رولمون فونكسيونيل اكبر من لو بوزوان دو فينانسمون جلوبال كتخرج لي واحد لا تريزوري نت بوزيتيف، سيتادير كو لونتربريز ديسبوز دو ليكيديتي، كتوفر على سيوله. عارفين؟ بعباره اخرى هاد السيوله كتكون سلاح ذو حدين. علاش؟ لان اون تريزوري ترو امبورطونت اي بو رونطابل. الا كنت تشير هاد لاكيديتي غتبقى في لاكيس، الا كانت هاد لاكيديتي غتبقى غير في لاكيس هنايا كتضيع لك ان كو دوبورتونيتي. دونك il vaut mieux نشد هذيك لا ليكيديتي ونبلاسيها نوظفها، ندير ان بلاسمون بانكير نحطها في لا بنك باش نستافد من لي زانتيغي، يعني الفلوس غتجيب لي الفلوس. اما لقيت حاطه غير في لاكاس كنضيع عليا واحد الفرصه، هذيك الفرصه كتسمى ان كو دوبورتونيتي. دونك il vaut mieux هذيك لا تريزوري نت ملي كتخرج ليا بوزيتيف وتكون عندي دي ليكيديتي vaut mieux هذيك لا ليكيديتي اتر بلاسي. Donc le deuxième cas اللي غادي نشوفو ملي كتكون عندي لا تريزوري نت انفيريور ا زيرو، سيتادير لا تريزوري نت كتكون نيجاتيف سالبه. في هذه الحاله لو فون دو رولمون فونكسيونيل est insuffisant pour couvrir le besoin de financement global. C'est tout à fait normal. علاش؟ لأن le fonds de roulement fonctionnel في هذه الحالة غيكون أصغر من le besoin de financement global. ملي كندير لا ديفيرونس بيناتهم كيخرج ليا مونطون نيجاتيف. في هذه الحالة l'entreprise est obligée d'augmenter ses ressources stables. هنايا كتولي المقاولة مجبرة أنها ترفع من الموارد الدائمة ديالها عن طريق سواء انها دير لا سوسكريبسيون دو نوفو امبران، تاخذ قروض طويله الاجل من عند لا بنك، او ترفع من راس مال ديالها ايتترا. هنا نقطه اسينيالي سيل فو بلاي، هو انه ملي كتخرج ليا تريزوري نت نيجاتيف سولا انديك كو لونتربريز ا دو مال، كتلقى صعوبه فاش في تمويل لو سيكل ديكسبلوطاسيون ديالها. علاش؟ لان اون بارتي دو سو سيكل ديكسبلوطاسيون غتولي مموله من طرف اش؟ عن طريق دي كونكور بانكير، دي كريدي بانكير، قروض بنكيه قصيره الاجل اللي جينيرالمون كتكون الفائده ديالها كتكون طالعه. اش كنقولوا بان دي كونكور بانكير كورون كيكونوا كوتو غاليه، كتقام غاليه على المقاوله.